ہک ݙینہہ جوان ڳیا، محبوب سبحان ڳیا۔ اللہ دا پیارا ٻیلی حضرت انسان ڳیا، شاہ مردان ڳیا۔ وے دید حضرت دی جو پئی، دید حضرت دی جو پئی، ہک ٻڈھی ٻیٹھی ہئی، رت رووے شودی مئی، رو رو تے نہ پویس دھیان، ہناں پیراں وچ رب ملدے۔ وے نہ چھوڑیں توں اے آستان، ہناں پیراں وچ رب ملدے۔ ٻڈھی آکھیا، پترا، کیڑھا توں جوان ہئیں، سوہݨا انسان ہئیں، سن میݙے پتر وانگوں نینگر جوان ہئیں، شاہ مردان ہئیں۔ آ کول تاں سہی، آ کول تاں سہی، گھنڈ کھول تاں سہی، منہ ٻول تاں سہی، ݙس اپݨا کوئی نام نشان، ہناں پیراں وچ رب ملدے۔ وے نہ چھوڑیں توں اے آستان، ہناں پیراں وچ رب ملدے۔ حضرت نے فرمایا، بی بی، عبدالقادر وی سݙیندے ہن، جیلانی وی اکھیندے ہن، جیکوں ݙکھ پیش آون، ہکلاں مریندے ہن، خیر خواہ سݙیندے ہن۔ غوث قطب قدم، غوث قطب قدم، رکھاں ہر دے شرم، توڑے جے جے ہوون غم، کراں پل وچ میں آسان، انہاں پیراں وچ رب ملدے۔ ول ٻڈھی آکھیا، پترا، تیکوں منیا ہم پیر میں، اپݨا دستگیر میں۔ 12واں سال ٻݙے ٻیڑا، رت روندی نیر میں، اندھڑی فقیر میں۔ ہک آسرا تیݙا ہا، ہک آسرا تیݙا ہا، ٻیٹھی منگی ہم دعا، جو ربا پیر ملا، ݙکھی جندڑی کوں ہن تیݙے ماݨ، ہناں پیراں وچ رب ملدے۔ نہ چھوڑیں توں اے آستان، ہناں پیراں وچ رب ملدے۔ حضرت نے فرمایا، بی بی، عرصے دی ڳالھ ہے، ولݨ محال ہے، پر دامن نہ چھوڑے ٻڈھڑی، آکھے کیا محال ہے، کرو چا خیال ہے۔ ہوویں ایجھاں دلربا، ہوویں ایجھاں دلربا، میں ونڄاں ساتھ لڑھا، او تیݙے دشمن آکھسن کیا، جو کیا کیتا ہے پیر پیران، انہاں پیراں وچ رب ملدے۔ وے نہ چھوڑیں توں اے آستان، انہاں پیراں وچ رب ملدے۔ حضرت نے فرمایا، بی بی، دعا میں کریندا ہاں، رب کوں سݙیندا ہاں، ݙاڈھی اے امید میکوں، ڳالھیں منویندا ہاں، ٻݙے کوں تریندا ہاں۔ ہو ذرا دیر چا کر، ذرا دیر چا کر، ہݨے آسن سبھے تر، ونڄیں جنج نال گھر، ݙیندا سارے اڳوڑ سامان، انہاں پیراں وچ رب ملدے۔ وے نہ چھوڑیں توں اے آستان، انہاں پیراں وچ رب ملدے۔ او دیر جو ذرا ہوئی، سئیں کوں جلال آیا، جبہ لہا زمین تے پایا۔ لاݙ نہ توں منے میرے مولا، میں کیہاں عشق لایا، مفت میں جبہ پایا۔ اے مالک توں ندا، اے مالک توں ندا، وے سوہݨا رنج نہ منا، گھن مدتاں 20، پر ݙیندوں سارے اڳوڑ سامان، انہاں پیراں وچ رب ملدے۔ ہو مچھیں کوں بݨ مچھیں کھادا، کھادا اڳڑیج ڳیا، یار وی رجیج ڳیا۔ روندی رڑدی ٻڈھڑی دا آکھیا وی منیج ڳیا، ٻیڑا وی تریج ڳیا۔ او آیا ٻیڑا کندھی لڳ، آیا ٻیڑا کندھی لڳ، وڄی سازیں دی دھڑک۔ او ٻڈھی خوش وانگے جڳ، تھیوس وال نہ کوئی نقصان، انہاں پیراں وچ رب ملدے۔ ہو بݨی نہ توں ویر میݙا، منکر کہیں پیر دا، اللہ دے فقیر دا۔ چھیکڑ باقی جھلی نہ، بجا تقدیر دا، ذات قدیر دا۔ ہو ݙتا دردی ہئی چتا، ݙتا دردی ہئی چتا، اڳوں تیݙا منشا، ضدی ہوندے لا دوا، ساکوں مرشد دا فرمان، انہاں پیراں وچ رب ملدے۔ وے نہ چھوڑ توں اے آستان، انہاں پیراں وچ رب ملدے۔ سٹ سارے وہم گمان، انہاں پیراں وچ رب ملدے۔